سلام فاميلي انتاينا نسمع زلنا لو معلت بركز زول حبريتاتات ناوتيوم زلو كابتوم زوت زلو حبريتات دما منجست كندا نحدش تزموت ناب كندا حدش زوت حقلو السو انتاي زبل كنكتاتلينا إذا بتشاهوني أب تجري أب كتما شر دما استفدت وانجلو السو انتاي زبل بساعته كنكتاتلينا زيومن كالوتن بصفيعة وزمرة بس كنكتاتلينا نسخون دما نتا channel subscribe نتا فيديو دما لايك بمقار ناي سامي رياكت يوتيوب channel بيتسب كتخونو أزي زلوا مالتي أتي فيديو خازي لايك ناجرنا كلتنا نقصل لك فيديو دلي لفت فلا ما يزغون فيديونا نقصل إيش فاميلي بتفلا ما يزغون فيديونا نقصل لنا سنايم كتتال ناسنت أم سرح برختكم كقارب تلو لعهم معنك أفيو فتنا الوزحكم لو تغيروا برختكم قريب له مالتي ببزح فتنات حلف لكم تغوينكم برختكم قريب له مالتي برتات العصا كله تغوينم برختكم يقرب له مالتي واحد سبات عقستكم يفتاتنوا تحليهم برختكم يوصح له مالتي ካልገርመኩም ነገር ሸይጣን ናይኹም በረከት ይርአዩ ይርድኡ ይውን ተናይኹም በረከት ተናይኹም ብርሃን ቀርብ ተሎ ይቃጸል እዩ ልዩን ሸይጣን በሰባት ላመሰለ بتتسرحوا سرح بتلتمنيوا هيوت لا مسألة لعهم كقاتل كهنادة تعجزكم كود يوعلهم كتسألوا الجوركم بتنك تحلفوا هب عليهم حليفهم الخالي يسوي كتقولوا الجوركم سيدان زي سرعة لم تعيد عمل مريض تلاقيه سيدان لعنة كفتها ثاني تعالى سويل دلي نجو ناي سيدان نجو ناي ناود كاتيو لو يقول حزق تفوت ولا لكم بجنزر بتنكي بفرحي بسرعات شو لخمس وشتكم ربش بش تايلو مالتيو بقى هيوتات لا تبيلكم كعالم ملؤ لتبارككم سر مخانكم تفلت لكم اكزافير يفوتيكم عينة سر مخانكم تفلت لكم مغناتهم سيد أنت اللي فوتيكم نيرو عفتال لكم ما هيوت تعيمكم من وركم نيركم ترديكم استفتوعلو لعل في هيوتكم رأيوامو تلقوا لحلفكم وتشجرات لحلفكم ومكرات ولا تسوي جيرني لكم تحسوا ده كل اللي جودكم سام التحساسواكم ولا تأكلكم جيروا ده كانوا جرمكم نجار بركتنا بحماق نجار تشفيني المت حماق مثلنا بيج ممهرين أيه إجزاير نينا بركة كل أخوة له بحماق نجار مسيلو شفنا بيلي اللي خلنا مكناتهم إجزاير كن مهري دلينا أيه بقليلو سوينا لوتري بقليلو مكينة بقليلو جزا مركاتو خوين تسلاتينا لو عنا نسألينا يفوت أيون إجزابير عمل لونا عنا خل نجار ندلنا يكونا جن سيلوس تجر حليفها مكر حليفها تبغى نجار كتركت لها منفس خيرك إجزابيرون هيوت خام زلون تري إجزابيرون على مؤسيو كنفلت كنمهر إجزابير هم زلو أقولنا هم زلو يمرحنا هم زلوا قربينا خوينو أدحرينا خوينو نكلا خلال الناس هم لله نفلت سئل دل إكزابير سلازا أيهم خلوك حل فيه إكزابير يمسكن زخلو فتنا نايخون بركاتيو وبيتسا يا فتار مسكولاتنا يخون اسكي نقدس الغزون قول سلسة عمت انكلا أبوان أديان سلا فلاليو بزي أبون بزي عدن بزي إحواتن بينا مس بيت سبتن تيلاقا كتعبي جميرا ناي تمرتي وصيت صبوك تمت انكلا حقوسا أقودنا خوينو زكافل سبتسئن من باران كم تستماسلن ناي نسنت جزيئة تذكرو أفتي زقوبوزتلو جزيء دما كابس أموا نخدحن أبجات كوني شجارة كال والفتات تأليغا هيوتا ختمرح جميرا مغنياتو بينها تقمت نيرا موداتو اسكندي يكرخوا بمبال بفيسبوك فتاتشا بسب جيرا نتاب أمريكا تقمت أديا مصر خبتا تا عدد ما عدد كيبلا نزغتو لهم دولكم لي أنغا نخال نجر مسيلني بمبال كم زعز أوتا زمن زي تسفا كم زقرتت كم حسرتي نفسا كم استنعقت كم زحسبت زيادة مليسا دما أبو الفتات كم زأتوت اندان بعد تاريخها تزنتو هذا معلتكن أملاخ رديوا سب مخانا كبرتي مخانا ترديوا
كافتي والفتات وجأ أبز حجي جزء نب أملاخ زيادة قريبة أبوها يقريتها حاتيتوا مصبها تعريقة صادي أجن روماي زمدنا كم بتخه من أربعة كترقبة عدل أنت تركب جن سلامنتاي نمنتاي كم جيركي إلى حتى كم تدلي تملسي كتسمعوا كم تدلون حبيرة إذا قال من مقانا ذكركم ما تخونيكم بذاتري واصل لكم فيديو نايم ذكر تقول لكم لعل تخوينو أقريبا نيره مالتيو بزخونه كابزي فيديو تاينا خدم مهار نقل تدقى لكمني سبعة مقانا كبرات مقانا تفولت سب تأمنو سب بتعمي تقدس ولا سب يتقل مكامو واقع خمسة بالكا خوينو يسمعك بعبي أكال سدرابيتك كمان تلي ممقاس واقع خمسة لك سقى سب مخانكا نتي سب زي بلو إجزابيهر اللو كم زبال دما إجزابيهر كم زلكا السقى بك سب كبر سب ود سب مخانكا كتفل كم زلكا كحبر دلي نفسها فتينا كم زمرتون قليت الله أفتي انترفيو أبزام الأخت خلفات دلكن بك أنحنا سباتنا كبراتنا ما نمسب إنا عقلنا يقفع عنا واقع زلنا سبات مخانا جن كنرسع يبلنا هوتنا كنا محايش أبزلا على درجة خم بالسع كنسعر كم زلنا كحلف دلي لايك يترسعوا شرا يترسعوا أي سادنا قال يعني نشقى هاجر جرمن يعني عليه እሺ ቤተሰብ خزون شير لايك سبسكرايب نغارنا اتم فيديوهات مقصل والنسي تدليا طرحات خيت تدليا كدن تدليا نيجيريا تحاز تدليا صليم تحاز تدليا I don't know فارنيلو تحاز غداينا يكونن اولك او هي واتساب غدايكم ايكونن بزعبه ባህልኩም እንድሕደልኩም ባህል ጎስጎሱ ከም ዝጓል ሃገር ሰብ ትገብሮ ደላ ናይ ባህል ትخدን ናይ ባህል ትዛረብ ውርዚት ጓል ኮይና ብخلተ ጎነርያ አዛኒቃ ትخيدላ ወይ ከም ኮንኩም ሰሓቡና ናብ ባህልና ሰሓቡና ተደይኮነ ኣብ ናጽነት ዘለዋ ዓዲ መጺኻ ናጽነት ሰባት ክትከልእ ኣይትኽእልን ኢኻ ዓድኻ ማዕረኹም ትፈቱ ትኾንካ ደይብካ ኣትኸይድ ተደይኮነ ሰባት ኣብ ዝመጺኻ ክጮጮቅ ክዳን ተኸዲናዶ ጎና ተኸዲናዶ ምዝደቂሳ ምስደስ በላ ትደቅስ ጉዳይካ ኣይኮነን ኣቦ ኣይኮንካ ኣዲ ኣይኮንካ ኣዳልትያ ኦኬ ወራው መግለጺ ጊዜ መምሕዳር ትግራይ ንምህዋኽነ ንባዕልና ንመድማይን ኮነ ተባይሉ አፋራጥ ከወደበን ከዕጣቀን ተጣባይታ በመፍጠር በመደገፍ እንተሉኸ በናብ ልዕሊ ትግራይ ተረጋጋሚ ጻዕታሪ መንቀስቃስ ክግበር ጸንሒዩ እዚ በሰምሓራ መሬት አፋር ዝርከብ ዕጡቕ ሓይሊ ኣብ ዝሓለፈ ዓመት በተረጋጋሚ ኣብዚ ዓመት ድማ ቀደም ኢሉ ባንፈት ኮነ ባናብ ዓላን በተረጋጋሚ ምትንኳይ ክፍጽም ጸንሐ ኮይኑ ናይዚ መቐጸልታ ኣብዝቕነ ጊዜ መምሕዳር ትግራይ ኣብ ደቡብ ትግራይ ራያ ዓዘቦን ራያ ጨርጨርን ምስ ህዝብን ሰብ ሃፍትን ዝሓዘነ ልምዓዘተ ንመትዕንቃፍ ካብ መጋልን ቶንሳን ተበጊሶም ኣብ ደደርባን ኣብ ጸሓፍትን ገረብ ኣገውን ኣመራርሓ ጊዜ መምሕዳር ትግራይ ክሓልፉ ሰገመተ መስመር መቐለ መኸኒ ንምህዋኽ ዝኽእሉ ተግባራት ክፍጽሙ ቀኒዮም እዮም ህዝብን ጊዜ መምሕዳር ትግራይ ግን ውሽጣዊ ጸገማትና በለዘብ ምፍታሕን ሕውነት ጉርቦትናን ክልቲኡ ህዝቢ ክብሪ በባሃብ ጸገም ብሰላማዊ መንገድን በዘተን ክፍታሕ ካብ ዘለዎም ዘይትን ኣደነ ባግን ነቲ ኩነታት ካብ ምግላጽ ተቐጢቦም ጸኒሖም እዮም ሕዚ እውን ብወገን ትግራይ ክፍጠር ዝድለ እውቀት ይኹን ዘይምርጋዕ ክህሉ ብፍጹም ኣይንደልን እቲ ሓቂ እዚ እናሃለወ ጸገም ዝፈጥር ዘሎ ኣካል ተመሊሱ ከሳሲ ብምዃን ትማል ረቡዕ 26 ጥቅምቲ 2018 ዓ.ም ቢሮ ኮሙኒኬሽን ብሄራዊ ክልል ዓፋር ኣብ ዘውፅኦ መግለጺ ሓይልታት ጸጥታ ትግራይ ናብ መሬት ዓፋር ዘሊቖም ከም ዝኣተዉ ጥቃት ከም ዝፈጸሙን ገሊጹ ኣሎ እንተኾነ እዚ መሰረት ዘይብሉን ዝተረገጸ ወሰን ዓፋር ከም ዘየለ ብግልባጡ ዝፍጸም ዘሎ ተግባር ንሰላማውን ታሪኻውን ሕውነት ገርቦትና ክልቲኡ ህዝብን ዘይመጥን ኣብ ቀውዒ እዋን መሬትካ ህዝቢ ትግራይ ንምጉዳእ ዝተወጠነ ክፍኣት ምዃኑ ጎዲ ክብል ጊዜ መምሕዳር ትግራይ ገሊጹ ኣሎ ኣብ ሰሃራ ወይ ኣብ ሊብያ ዘጋጥመካ በደልዩ ብደቂ ሰባት ኢኻ ዘጋጥም ማለት እዩ ሊብያ ንኹሉ ካልኦት ማለት እዩ ስለዚ ብዙሕ ግዜ ሰብ ይጉሂ እዩ ማለት ይሓዝን እዩ ዝወደልዎ ኣብ ፍርዲ ክቐርቡ ስለ ዘይርኢ كحتوت سلازيري بزح جزء بهلا مالتي ناتو تمنقسات تحليفا سلازيري ومالتي حجبنا حدش نقر له إذا أنت يزي وزاما نجيم ويدما الماسري زبال ليبياوي ميتيغا زبال سريبيتات ترابلس تلو زي ما حد زنبري أفتناتو سريبيتات سدتانياتات كمستغرفو كمستقوتو كمستعمتو كمستشتو يعني بزح عمتات كمسكور تصنيح ما بزندا موصو كمسكور تصنيح مالتي بقى نتا خوينا عمتات دليت خبدل لحر مصلح دحرنا ينوح تعار مالتي أقرأ بيت فرد مالتي ICC زبلو مالتي ويمال كورت الآية زبلو سبزي قبل علي سبع أونات جواني في تسمعلو بزبل أبتي ناتو زرزر كابتم تدليت سبعة أسفي وطنيح مالتي سلازي زهر منبر زهر مناير السعني ممكن زبال اتي هرامي بقى أخوال حدا نقر كم زي بدله نيوروب أميتيو أبعد إنجليز تزاويرو وعشريو بجرمن أبيلو عدت علينا من بناي تورينو مالتيو ناي جوينتس كعسري كوتس
ፖሊስና ጀርመን ስለዚ ሓበሩ ኣብ ጣልያን ወር ሓደ ተታሒዙ ማለት እዩ አልማስሪ ማለት እዩ ተዛሒዙ ተባሂሉ መዓዳን ኬራ ተገይሩ መዓት ፌስታ መዓት ገለመለ ብሊቢያውን መንግስቲ ጣልያን ፀቅጥ መጾ ነይሩ ማለት እዩ ብዙኾነ መንግስቲ ጣልያን ከኣኒ ኣብ ሓፂር ግዜ ብናይ ግል ነፋሪት ገይሮም ንዓዱ ከም ዝምለስ ገይሮም ማለት እዩ ስለዚ ብዙሕ ክስታት ተመስሪቱ ሽዑ ብዙሕ በቃ ዓው ተባሂሉ ነዛ ዓዲ መቂልዎ ክልተ መቂልዎ መንግስቲ ጣልያን ዘቕርቦም ምክንያት ከምታይ እዩ ነቲ ሚኒስትር ፍትሕ ናይቲ ዓዲ እኹል ሓበሬታ ኣብ ግዚኡ ስለዘይ መጾ ኢና ሰዲድናዮ ኢሉ ማለት እዩ እቲ ሚኒስትር ውፃእ ጉዳያት ዝሃቦ መልሱ እውን እንታይ ኢሉ እቲ ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ናይ ዝዓዲ ቅሬታ በቃ ናይ ፀጥታ ዓዲ ጣልያን ኣስጋእ ስለ ዝኾነ ሰዲድና ያለና ኢሉ ብከምዚ ዛዚሞም ግን ብዙሕ ክስን ብዙሕ ቃልስን ነይሩ ኣይተዓፅወን ነይሩ ኣጋጣሚ ግን ሕጂ ኣብ ሊቢያውን ማለት እዩ ንሕና እውን ገበነኛ ኮይኑ ረኺብናዮ ኢና ብምባል ኣብቲ ሃብሎስ ነዚ አልመስሪ ዝበሃል ሰብኣይ ንዓመታት ድሌቱ ክገብር ፀንሐ ኣብ ሊብያ ኣብ ቀይዲ ሒዞም ኣለኩም ናይ መርዓ ንሰበይቶም ክተምፁ ንሰብኣይኪ ክተምፂ ናይ ዝኾነ ዓይነት ፕሮሰስ ንካናዳ ዘለኩም IRCC ቶም ናይ ካናዳ ኢሚግሬሽን they are checking your social media እቲ ትብልዎ ዘለኹም ዓይነት application ምስቲ ኣብቲ ሶሻል ሚዲያ ናትኩም ትዝርግሕዎ ዘለኹም ማች ገብር ድዩ ኣይገብርን this is the new world ሕጂ ዝሓድሽ ትጥቀምሉ ዘለዉ ኣጠቃቅማ እዩ ምክንያቱ everybody is living up media ስለዚ ኩሉ ነገሩ ዝገብሮ they are checking on you up social media so make sure it is social media ናትኩም ማች ገብር ሰበይቲ ናይ ሰበይቲ ሰብኣይኪ ተምፂውን ሰብኣይካ ምፅቲ ኮይኑ ብዛዕባ እቲ ሪሌሽንሽፕ ፖስት ዝገበርኩሞ ፒክቸር ኣሎ ዲ ማስተመርዒኹም ጽሒፍኩም ዲኹማው ስእሊ ጠቂዕኩም ዶ ናይቲ ሪሌሽንሽፕ ካልእ ብኢኮኖሚ እውን ረፊጂ ናይልኩም እንድሕሪ ኣፕላይ ጌርኩም ኣለኹም ተጸጊምኩም ከም ደለኹም እቲ ሶሻል ሚዲያ ናትኩም ትዝርግሕዎ ማች ገብር ዲ ኣይገብርን እንድሕር your bragging ዘና ዓቢ ክዳውንቲ ጌርካ ገንዘብ ፍላሽ እንዳገበርካ ፍላሽ ዝኾነ ነገር እንዳገበርካ ትጥቅዕ ኣለኻ that doesn't match እቲ ትብሎ ዘለኻ ሲኢነ ከም ዝኾይነ ኢልካ ትዛረቦ ደለኻ ማች ኣይገብርኒ so Canada is checking your social media እዚኦም activist እዚኦም ፖለቲካ ቪው ኤክስትሪም ዝኾንኩም በትን ውንበቲ ትገብሩ they are checking your social media so ኩሉ ጊዜ ጥንቅቕ በሉ ኣብ ሶሻል ሚዲያ እንታይ ፖስት ትገብሩ ምስቲ ትብልዎ ደለኹም ኣፕላይ ትገብርዎ ደለኹም ማች ዝገብር ድዩ ኣይኮነን ስለዚ this is a new thing IRCC Canada immigration check ይገብሩሎ ሶሻል ሚዲያ red flag ተሪኦም ልካብ ሶሻል ሚዲያ ናትካ that affects እቲ ናትኩም process so ተጠንቀው check ገበርዎ ኣብ ከተማ ሽረ ብጣዕሚ ሕማቅ ተግባር ኣጋጢሚ እዩ እንኳ ህይወት ሰብ ኣይጠፈ ኣብ ከተማ ሽረ ናብ 25 ጥቅምቲ ዘውግሕ ከባቢ 8 ሌሊቲ ኣብ ውሽጢ ቀጽሪ መንበሪ ሰራሕተኛታት ሆስፒታል ስሑል ሽረ ኣብ መንበሪ ገዛ ዶክተር በላይ ረዳይ ስፔሻሊስት ማፀንን ጥርስን ዛጊድ መነቶም ዘይተፈለጡ ሰራቲ ሲሞኖስ ዝዓይነቱ ብረት ሒዞም በመሽቆደፈዮም ኣብቲ ገዛ ብምታው ክሰርቁን ትብሉ እቲ ዶክተር መስባዓት ዘገዙን ሰራሕተኛ ናይቲ ገዛን በመስማዖም እቶም ሰራቅቲ እቲ ሓደ 3 ሞባይል ሒዙ ካድም ክብል እተን 2 ሞባይል ወሪቆን ሆል ተረኽባ እንትኾና እቲ ሓደ ድማ ነተበዳሊ ዶክተር ኣብ ፀገማይ ደረቱ ብሽጉጥ በመቋዕ ካደሙ ክኢሎም እዮም ሰሞይታት ብዝገበርዎ ዘይተሓለለ ፃዕሪ ዶክተር በላይ ኣብ ዝሓ ሰዓት ኣብ ዝሓሸ ኩነታት ጥዕና ከም ዝርከብ ዋና ኣዛዚ ፖሊስ ሽረ እንዳስላሴ ገሊጹ እዩ ናይ ብዙሕ ወላዳት መድሕን ህይወት ዝኾነ በዓል ሞያ ዶክተር እውን እንኳ ብቐሊል ገበረላ እሺ ቤተሰብ ሎማዓንቲ ዝሓዝኩም ቪድዮታት እዚኦም መስሊ ነይሮም ኣብ ዝቕፅል ብሓደሽትን ትኩሳትን ቪድዮ ሒዘኩም ለሲስ ካብ ሽሬቱ ሰብስክራይብ ሼር ላይክ ብምግባር ናይ ሳሜራ አክቲቭ ቻናል ቤተሰብ ምዃን ከይትረስዑ ሰላም